دۇنيانىڭ بېشىغا ۋىرۇس بالاسى تېرىغان خىتاي شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملىرىنى داۋاملاشتۇرماقتا. خىتاي زۇلۇملىرىنى پاش قىلغان ئۇيغۇر ئايال تۇرسۇنئاي زىياۋۇدۇن خىتاي لاگېرلىرىدىكى قىيىن-قىستاقنى ناتسىست لاگېرلىرىغا ئوخشاتتى. لاگېر شاھىدى تۇرسۇنئاي خانىمنىڭ قازاقىستانلىق يولدىشىنىڭ كۆپ قېتىم قازاقىستان دائىرىلىرىگە مۇراجىئەت قىلىشى نەتىجىسىدە، خىتاي دائىرىلىرى 2019-يىلى ئۆكتەبىردە ئۇنى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارنى ئاشكارىلىماسلىق شەرتى بىلەن قويۇپ بېرىدۇ. ئۇ ئۆزى قويۇپ بېرىلىپ 8 ئايدىن كېيىنمۇ داۋاملىشىۋاتقان بۇ زۇلۇملارنى يوشۇرۇشقا ۋىجدانىنىڭ يول قويمىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: شەرقىي تۈركىستان خەلقى پۈتۈنلەي بىر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىماقتا. مەن لاگېردىكى نۇرغۇن ئاياللارنىڭ باسقۇنچىلىققا ئۇچرىغانلىقىنى، نۇرغۇن ياش ۋە ئاكادېمىكلارنىڭ ئۆلتۈرۈلگەنلىكىنى كۆردۈم. جازا لاگېرىدا مەن نۇرغۇن ئاياللار ۋە قىزلارنىڭ جىنسىي پاراكەندىچىلىكنى باشتىن كەچۈرگەنلىكىگە شاھىت بولدۇم. بۇ جەرياندا بەزى كىشىلەر رەھىمسىزلەرچە قىيناش نەتىجىسىدە روھىي تەڭپۇڭلۇقىنى يوقاتتى. بۇ رايوندا تەسۋىرلىگەندىنمۇ كۆپ زىيانكەشلىك بار. شەرقىي تۈركىستان خەلقى يوقاپ كېتىش خەۋپىگە دۇچ كەلمەكتە. تۈركىيەلىك دىنىي ئالىم ۋە يازغۇچى ئۆمەر دۆنگەل ئوغلى خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ئىستانبۇلدا داۋالىنىۋاتقان دوختۇرخانىدا ۋاپات بولدى. ئاممىۋى تاراتقۇلاردا كىشىلەرنىڭ ئۆمەر ئەپەندىنى خاتىرىلەپ يوللىغان ۋىدېئو ۋە سۈرەتلىرى ئارىسىدا ئۇنىڭ شەرقىي تۈركىستان ئۈچۈن قىلغان دۇئالىرىمۇ بار ئىدى. ئۆمەر دۆنگەل ئوغلىنىڭ خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستان ئۈچۈن قىلغان دۇئالىرى نۇرغۇن قەلبلەرنى لەرزىگە سالدى. شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئۆمەر دۆنگەل ئوغلىنىڭ ۋاپاتى سەۋەبلىك ئېلان قىلغان تەزىيە ئۇچۇرىدا مۇنداق دېدى: خىتاي ۋىرۇسى سەۋەبلىك ۋاپات بولغان ئۆمەر دۆنگەل ئوغلى ئەپەندىگە ئاللاھتىن رەھمەت تىلەيمىز. ئائىلىسىگە تەزىيەلىرىمىزنى بىلدۈرىمىز. ھازىرغىچە بىرلىكتە يۈرگەن، بىرلىكتە يولغا چىققان ۋە بۇ يولدا بىزدىن ياردەملىرىنى ئايىمىغان ئۆمەر دۆنگەل ئوغلى ئەپەندىنى رەھمەت بىلەن ياد ئېتىمىز. ياتقان يېرى جەننەت بولسۇن. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى خىتاي ھۆكۈمىتىنىڭ ۋۇخەندە ئوتتۇرىغا چىققان خىتاي ۋىرۇسى يۇقۇمى ۋە يۇقۇم دەرىجىسىنى قەستەن يوشۇرغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا بىرلەشمە ئاخبارات ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى خىتاينىڭ كوۋىد-19 يۇقۇمىغا تۇتقان پوزىتسىيەسى توغرىسىدا تۆت بەتلىك دوكلات تەييارلىغان. دوكلاتتا ئېيتىلىشىچە، بۇ يۇقۇم يانۋاردىن باشلاپ قەستەن يوشۇرۇلغان بولۇپ، خىتاي ئەمەلدارلىرىنىڭ ۋىرۇسنىڭ ئېغىرلىق دەرىجىسىنى قەستەن تۆۋەنلىتىپ، تەسۋىرلەشكە ئۇرۇنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا دۆلەت ئىشلىرى كاتىپى مايك پومپېئو ۋىرۇسنىڭ خىتاينىڭ ۋۇخەندىكى تەجرىبىخانىسىدىن چىققانلىقىغا ئائىت پاكىتلارنىڭ بارلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئىسرائىلىيەدە تەخمىنەن 1 مىليارد 500 مىليون دوللار مەبلەغ سېلىشى مۇمكىن بولغان دېڭىز سۈيىنى بىر تەرەپ قىلىش زاۋۇتى قۇرۇش خېرىدار چاقىرىش يىغىنىدا خىتايدىكى بىر شىركەتنىڭ ئەڭ ئاخىرقى ئىككى نامزات قاتارىغا كىرىشىنىڭ ئامېرىكا ھۆكۈمىتىدە نارازىلىق پەيدا قىلغانلىقى خەۋەر قىلىندى. ئىسرائىلىيەنىڭ قانال 13 تېلېۋىزىيە قانىلىدىكى خەۋەردە مۇنداق دېيىلدى: دۆلەتنىڭ شىمالى ناخال سۇرىك رايونىدا دېڭىز سۈيىنى بىر تەرەپ قىلىش زاۋۇتى قۇرۇش خېرىدار چاقىرىش يىغىنى ئېچىلدى. تەخمىنەن 1 مىليارد 500 مىليون دوللار مەبلەغ سېلىشى مۆلچەرلەنگەن سورىك B دەپ ئاتىلىدىغان بۇ ئەسلىھە قۇرۇلۇشىغا خېرىدار چاقىرىشتا خىتاي خۇاپۇ خەلقئارالىق سۇچىلىق شىركىتىنىڭ ئاخىرقى ئىككى نامزات قاتارىغا كىردى. خەۋەردە ئامېرىكا دائىرىلىرىنىڭ نارازىلىقىنى ئىسرائىلىيەگە يەتكۈزگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا ھۆكۈمىتى ئىلگىرى تېل ئەۋىۋ ھۆكۈمىتىگە ئىسرائىلىيە بازىرىدىكى بازار ئۈلۈشىنىڭ ئېشىشى سەۋەبىدىن خىتاي شىركەتلىرىنىڭ كۆپىيىشىدىن بىئارام بولغانلىقىنى يەتكۈزگەن. شىمالىي كورېيە ۋە كورېيە چېگرىسىدىكى ئۇرۇش توختىتىش رايونىدا ئوق ئاۋازى كۆتۈرۈلدى. كورېيە تەرەپ ئېلان قىلغان باياناتتا، شىمالىي كورېيەدىن ئېتىلغان ئوقلارنىڭ چېگرىغا جايلاشقان چېئورۋوندىكى كورېيە ھەربىي پونكىتىغا تەگكەنلىكى بايان قىلىنغان. باياناتتا ھۇجۇمغا جاۋاب قايتۇرۇلغانلىقى ۋە ئاگاھلاندۇرۇش ئۇقتۇرۇشى چىقىرىلغانلىقى كۆرسىتىلدى. ۋەقەدە ئەسكەرلەرنىڭ ئۆلگەن ۋە يارىلانغانلىقى توغرىسىدا ھېچقانداق ئۇچۇر بېرىلمىگەن. كورېيە ئەمەلدارلىرى ھەربىي ھەرىكەتنىڭ يوقلۇقىنى، ئەمما بۇنىڭ تاسادىپىي ياكى قەستەن يۈز بەرگەنلىكىنى تەكشۈرۈۋاتقانلىقىنى بىلدۈردى.